مسلمانو مولائي خير مبارڪان پر يار ڊپ ٿيندا يار مولائي. تسان ملا ڪجهه منا ماڻهن لاء ٻڌائڻ چاهي سو ڪجهه. اهي تمام منا خوشي جي ڳالهه آهي اپڻا جيڪو نبي پاڪ کي چاهيندو اوهان اسان باقاعدگي نال منا اهو ته هڪڙا اهي ته منا هڪڙا پورو دنيا آهي نه دنيا جي مبارڪي ۽ پوري سو اسان باقاعدگي نال پر جيڪو اسان ور ڪيڏي ڪيڏي مهل اهي ڳالهيون مان سوچينديون ته يار اسان حضرت صلي الله عليه وسلم حضور پاڪ ڪهڙي حساب چ منا هو تبليغ ڪيتي، ڪتلا هو اپڻي زندگي چ کاڌا، ڪهڙا ويس وڳا هو اپڻي زندگي چ پايا يا ڪهڙيان هو تڪليفان ڏٺيان. اسان هڪڙا اهو به ته ڪيڏي مهل سوچون نه مبارڪيان اسان هڪ ٻئي کي ڏئي سگهجون بيشڪ ميڏا هو رب ڪلما هوندا پڙهجون هر ڳالهه اسان ڏي هي پر اسان هوندي ڪردار تي ٿولا هلون. نبي پاڪ اپڻي صلي الله عليه وسلم مسلمان مان صدقي ڪلمه پڙهدي آهيان اهو هميشه هڪڙي ڪافران چ يزيدان چ منڪران چ وڃي انهن کي معنيٰ سمجهايو اهو غلط هي اهي سڌا رستا آهي هملي ڀلا حضرت صلي الله عليه وسلم کي هڪڙي مثال آهي ته معنيٰ هي دنيا ۾ مسلمانن ۾ ته ڪونه ويو نه مسلمانن کي ته ڪونه چيائين تبليغ ڪر هن سور ڏٺا هن تڪليفون ڏٺيون ان ڏکيو پنهنجو دين ٺاهيو آهي توهان هر سنت ان جي بيشڪ آهي ته اسان کي اهو ڪم آهي نه اسان اهو ته ڪرون. اسان اهڙي کي وڃي نصيحت ڪرون ته جيڪو هڪڙو آئون مسلمان آهيان هوٽل تي ويٺو آهيان منهنجا پيش امام ڀاء آهن الله جي راهه ۾ ايندا آهن دعوتون ڏيندا آهن بيشڪ ڏين زندگي ڀر ڏين پر هو هوٽلن تي جتي اچن پيا اسلام عليڪم ڪن پيا اسان انهن کي وعليڪم سلام ڪرون پيا هو اسان سان ملن پيا اسان انهن سان عزت ۾ ملون پيا اسان مسلمان آهيون اسان کي خبر آهي پر پوء به اسان کي ڪنهن شيء جي خبر ڪونه آهي ٿورو مقصد انگريزي سڀ خبر آهي. هر شيء ۽ حساب ڪتاب ڪرڻ جي خبر آهي. اها ڳالهه ايڪس واء زيڊ اچي ٿي ان ڳالهه تي ته هڪڙو مثال ته هو زندگي پنهنجي هو معنيٰ هڪڙي غربت ۾ انهن گذاري پنهنجو هڪڙو دين بچايو آهي. مولائي هڪڙو انسان رب ڪيڏي مهل به راضي ٿي ٿو سگهي. هو ته بابا ڏسو نه جيڏي مهل حضور صلي الله عليه وسلم چون ٿا معنيٰ هي دنيا مان برقعو ڪيو ته هن جي هڪڙي جسم مان مبارڪ مان خشبو نڪتي هئي. ها ته پوء خشبو چڱن ڀلن جي جنازن مان نڪري ائين مشڪري آ ڇا؟ پر منهنجو چوڻ جو مقصد آ ته جي هاڻي پوليس وارن جو ڪم ڪهڙو آ ڪاري وردي پائڻ هيٺي ڪانچ پائڻ ڊيوٽي ڏيڻ ته اهو اهو ئي ڪندو نه. هاڻي مقصد آ نبي پاڪ اسان جو صلي الله عليه وسلم تبليغ ڏکي ڪئي آ قرآن ۾ لکيل آ اسان کي ٻڌائين ٿا توهان پاڻ سمجهايو ٿا اسان کي به خبر آهي پوء اسان ان تي عمل ته ڪيون. اسان جا قصا پيا هلن، مسلمان اسان خوار پيا ٿيون مسجدن ۾ الله سائين مون کي معاف ڪري هڪڙا ايڪس واء زيڊ دنيا ڏسي پئي آئون ڪي نالا ڪنهن جا ڪونه پيو وٺان ته اهو ته وري به مسلمان خوار پيا ٿيون نه بم پيا ڦاٽن هاڻي هڪڙو بم ڦاڙڻ وارو معنيٰ پڪ سان هتي ئي بم ٺهن پيا مسجدن ۾ ڦٽن پيا نه هاڻي هي چون ٿا بارڊر تان ڪا شيء ڪونه ٿي نڪري سگهي ڪونه ٿي نڪري سگهي ته پوء بم ڪيئن پيا اچن جيڪي مسجدن ۾ شهيد پيا ڪن مسلمانن کي. اهي اسان جا پنهنجا اعمال آهن افعال آهن اسان صرف ڪلمو پڙهون ٿا اذان اچي ٿي سڄو ڏينهن گنهگار آهيون. مقصد اهو آهي ته نبي پاڪ صلي الله عليه وسلم جيئن چئي ويو آهي ته بابا پاڻ بکو ويٺو هجين ٻيو اچي ان کي تون کاراء. احساس هينئر اچي ٿو احساس جنهن وٽ آهي نه اهو مولائي جنت ۾ ويندو جيڪو غريب غربي جو رحم ڪري ٿو اهو به جنت ۾ ويندو لازمي ڪونه آهي پنجين وقت نماز پڙهون تسبيح هٿ ۾ جتي وڃون سبحان پوء اڃا ڇا ٿيندو هر پاسي توهان نظر پنهنجي اکين سان ڪيو منهنجي سهڻي هاڻي پڃرو آهي هڪڙي مثال آهي ان طوطي جو پڃرو آهي پڃرو ٺلهو پيو آهي ان ۾ طوطو ڪونه آهي توهان کي اهو ٺلهو پڃرو وڻندو يا ان ۾ طوطو هوندو توهان کي اهو وڻندو. پاڻ جو هڪڙو انسان امت جي ڪيون اهو پاڻ الله سائين جا هڪڙا معنيٰ هڪڙا بس ان جي گهمڻ ڦرڻ ڏسڻ وارا هڪڙا مٽي جا ماڻهو آهيون هن ڇو ٺاهيو هن جي عبادت ۾ ڪا ڪمي هئي ڇا پوء اسان اهي ڪم ته ڪيون هن اسان کي هڪڙي اهڙي پڃتن جي باغ ۾ ڇڏيو آهي توهان وڃي گهمو ڦرو آئون توهان کي ڏسان پڃرا ٺهيا پيا آهن اسان جا. پڃرا ته ٺهيا پيا آهن پر آهي ڪا شيء به ڪانه. هو پاڻي مٿان جهوپڙا ٿا مورک اڃ مرڻ. هن آذان تون معنيٰ ڏيکدا پئين سڄا ڏينهن آنديا پين پر نماز هن آولي خود مان اپڻي ڳالهه ڪرني مان کير دا ڌوتل آن گيا مان هملي حاجي ثناء والا ٿيا بيٺي آن اسان اهو ڪيڏي مهل حساب چڪر ٿيندا پي چي ڀليان ڳالهيان ڪرينديون پر اسان خود ڪيا ڪيتا هي. ميرا ڀرا ڀلي ڪو هميشه ڀلا ملسي ڪني ڪو هميشه ڪنا ملسي هڪڙي اسان جي طبيعت هي هڪڙي اسان جي طبيعت ڏيک اڳلائي وينا ڪي يار هي ڏيک نه وئي زيراڙي بابا اسان کو رب ڪتي ئي اهڙا آهن سونا ڪتا سٺا الله سائين هي نه ميري اکيان ڏيک مان ڪيڏا گلاب دا گل لڳا پيا رائٽ لڳا پيا ميري مولا ميڪو سڀ ڪجهه ڏتا هي سونا ميري ڪپڙي خراب پي ٿيندا آهن ته ميري هي ڪاري اڙي ميرا ميري محبوب ميڪو ڪهڙا ڪتا هي مان ڪيا ڪتا سي اسان مرد ويسون مولا احساس وڏي شي نفرت نه ہوئي محبت ہوئي اتھا هندو بیٹھا ہے اتھا کولی بیٹھا ہے اتھا باگڑی بیٹھا ہے اتھا تو با انہاں کنے چھڈا تھی نہ کھڑو انہاں سبنی کو تو ہتھ دے جیڑی عزت تیری۔ پيغام اهو آهي ته بابا تون نفل شڪراڻي پڙهو جو سدا ڏينهن مرڪندڙ. بابا اڄ ڪل معنيٰ اڄ بلڪل اها حقيقت آهي ڪي سوماڻي واري نماز تي وڃي ماڻهو وضو سضو ڪر صلاتي ٻئي قرآن به پڙهي قل پڙهي الحمد پڙهي التحيات پڙهي سبحان الله اسان آپ پڙهيل هون مسلمانون ۾ ڪجهه ڄاڻ هي مولائي پر مان جيڪي ڪو آکين يار پٽڪا ڌوڙ ٿيا ويندا يار ڪو سپورٽ ڪانهي ڪا سيفٽي ڪانهي سپورٽ سيفٽي ميري رب the هي پر هڪڙا جي مان سچي ڳالهه ٻڌڙا پيان 10 ڄڻي ٻڌ ۾ ڪو لائڪ ڪري نه پين گڏيج به ته سگهدين نه ميڏو کڻي نام اهي ساڳي اپ ڀا مولا.